السلام ناظرين مهراڻ ٽي وي ۾ ڀليڪار مان آهيان مبشر سولنگي. آئون آهيان پريا گل سڀ کان پهرين هڪ نظر هيڊلائنز تي. وزيراعظم تحريڪ انصاف کي ٻيهر ڳالهين جي آڇ ڪري ڇڏي. شهباز شريف چيو آهي ته اڄڪلهه باني پي ٽي آء ۽ ان جا ساٿي ڊائلاگ جون ڳالهيون ڪن پيا، جيڪڏهن سنجيده آهن ته حڪومت به ڳالهين لاء تيار آهي. اڳ ۾ به پي ٽي آء کي ڳالهين جي دعوت ڏني هئي، هاڻ به ڏيان ٿو. وفاقي ڪابينا جي اجلاس کي خطاب ڪندي وزيراعظم وڌيڪ چيو ته جائز مطالبن تي ئي ڳالهيون ٿي سگهن ٿيون. ڳالهين جي آڙ ۾ بليڪ ميلنگ قبول نه ڪئي ويندي، ملڪ کي اڳتي وٺي هلڻو آهي ۽ حڪومت ان لاء هر قدم کڻڻ لاء تيار آهي. پي آء اي جي 75% شيئرز جي نجڪاري لاء ٻولي اڄ لڳائي ويندي، حڪومت پاران قومي ايئر لائنز جا 25% شيئرز پاڻ وٽ رکڻ جو فيصلو، ذريعن موجب پي آء اي جي نجڪاري بعد هڪ سال تائين ڪنهن به ملازم کي فارغ نه ڪيو ويندو. نجڪاري ڪميشن جو چوڻ آهي ته پي آء اي جي نجڪاري لاء ٻوليون اڄ منجهند 3 وڳي لڳايون وينديون، تقريب ۾ ٻولين ۽ ريفرنس قيمت جو اعلان ڪيو ويندو. آمريڪي صدر ڊونلڊ ٽرمپ پاران هڪ ڀيرو ٻيهر پاڪستان جي وزيراعظم شهباز شريف ۽ فيلڊ مارشل سيد عاصم منير جي واکاڻ، پاڪ ڀارت جنگ روڪرائڻ ۽ 8 جهاز ڪرڻ جو ذڪر ڪري مودي جا زخم تازا ڪري ڇڏيا. فلوريڊا ۾ پريس ڪانفرنس ڪندي ڊونلڊ ٽرمپ چيو آهي ته مون پاڪ ڀارت ايٽمي جنگ روڪرائي، جنگ روڪرائي 1 ڪروڙ ماڻهن جون جانيون بچايون، جنگ ۾ ڀارت جا 8 جهاز ڪيرايا ويا هئا. ڊونلڊ ٽرمپ وڌيڪ چيو آهي ته آمريڪا دنيا جا سڀ کان وڌيڪ جديد جنگي جهاز ٺاهي رهيو آهي، چين ۽ روس به آمريڪا آبدوز جو مقابلو نٿا ڪري سگهن، سڄي دنيا ۾ اهي آبدوز آمريڪا جي دشمنن کي خوفزده ڪري ڇڏيندا. راهوتي جي ڪچي ۾ ڌاڙيلن خلاف آپريشن، 2 ڏوهاري مارجي ويا. گهوٽڪي، ڪشمور ضلعن جي پوليس ۽ رينجرز جو گڏيل آپريشن، ڪاررواين ۾ 2 ڏوهاري مارجي ويا. اسحاق شهر ۽ ابورو شهر طور سڃاڻپ. پوليس جو چوڻ آهي ته سنڌ پنجاب جي سرحدي علائقي ڪراچي ڪچي ۾ ڌاڙيلن خلاف آپريشن ڪيو ويو، جنهن بعد ڏوهارين ڪشمور ۽ راهوتي جي ڪچي ۾ پناهه ورتي آهي. ڏوهارين کي پناهه ڏيندڙ شھر گينگس ۽ ايندڙ گينگس خلاف آپريشن جاري رهندو. خيرپور ويجهو ڪار مٿان هٿياربندن جي فائرنگ، ماء ڌيء گوليون هڻي قتل، لاشاري پل وٽ هٿياربندن جي فائرنگ ۾ عورت فهميده ۽ سندس 7 سالن جي ڌيء رابعه موقعي تي قتل ٿي ويون. مقتوله عورت جو مڙس راجا ٻرڙو ۽ ٻي ڌيء راحيلا سخت زخمي، نازڪ حالت ۾ اسپتال منتقل.